السلام علیکم، میں محمد آصف جناب، میرا یوٹیوب چینل ہے پہ آصف راجہ ولوگ۔ بھائی جان، اج بڑی کمال دی ویڈیو سنن لئی، کمال۔ اج ہائی سکول میرا ملا دے وچ گراؤنڈ دے وچ رائٹ ٹائم 4:30 بجے کبڈی ہے۔ اٹھاں نے اساں جویں وی نے پنا اساں تو اٹھاں نے کبڈی کر، بڑا کمال اور بڑے پیارے ہی پہلوانن اور بڑے دور دور تو آن پن جیمے اساں وی سنا تھا تو اساں ماحول دی قسم دے چیک کرے سو اتھ ماحول ہے کہ خوبصورت اساں دو بغیر تھن مان دے ہن دکھنا تو پروگرام جیمے چل سن تو دکھنا مرگا جڑے اہل بیت نہ کرن سجا چا دے نارے ہائے دریا برابر ایک نہ ایک گوڑی جو چڑھ ہی چڑھے ہمیا تامن کرو تو ول پر جمعہ ہر جمعہ دی جی تاری مارو تامن کرے تو تاری تو مارو ابا جیرے بندی آجے ملر جمعہ نارے آئے جمعہ جوئی نارے کیا نہیں مارے دے نور عزت دی موت مری تے غیرت بنتے جیویں نال نارے ہائے بریا تاری مارے بس بیٹا کرو سب کے پاس بار لگ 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 بابا ہاں
ميكو هجانا علي برانا
ਮਿੱਠੂ ਅਜਾਣਾ ਤੇ ਸ਼ੁਭ ਰਣਾ ਤੇ ਫੁੱਲ ਉੱਚਲਾ ਤੇ ਸ਼ੁਭ ਰਣਾ ਬੁੱਧ ਦੇ ਜਰੇ ਚੱਕ 75 ਖਲੀਫਾ ਬਸ਼ੀਰ ਪਹਿਲਵਾਨ ਦੀ ਮਲੇ ਇਹ ਜੁਮਾ ਨਾ ਅਗਲਾ ਜੁਮਾ ਯਾਦ ਰਖਾਏ ਸਾਰੀ زندہ باد دل خوش کر دے زندہ باد دل خوش کر دے مولوی چھوڑ دے زندہ باد مولوی دل خوش تھے گئے بھائی ہاں ایک پہلوان جیت گئے